کوئی پتہ کوئی نہیں علماء دے درمیان کھڑا ہی اگاڑی کریں دے اے سب پتہ ہے اے پتہ کوئی نہیں دا پیو مویو ہے جیندہ ہے تو سا ڈیتی کرو نہیں آس صحیح آسا نہیں ساکو دا گواہ نہ بناوے نہ بابا ساکو کیرا پتہ ہے باب مدا حسین شاہ انہیں آکھائی مڑیا لے اے آدن مسا یتیم ہیں وہاں کے 5000 بندہ بیٹھے ہوئے تو سا کہیں دے پیو ہی ہوئے ایو کچھ بہوئے بھئی سیادہ ہیں ساکو نیاز دیو نالے ساکو گواہ بھئی کوئی نہ بناوے ساکو کوئی پتہ کوئی نہیں کہیں دا پیو جیندہ ہے یا مویا ہوئے مر گئے تا اللہ بخشیس جیندہ ہے تا اللہ بہنے ہوئے بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائیہ فی ہذہ الساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائدم والناصرم ودلیلم وعینم حتی تسکنہو ورزکتو ان وتمتعہو فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرجا آل محمد اللہم صلی علی محمد و آل محمد صلوات تلاوت دعائے مالک سارے مومنین و مومنات دی عبادت قبول فرمائے اللہ بانیان دا صفحہ ذا وچھایا قبول فرمائے بانیان دے جتنے مرحومین ہیں بالخصوص چاچے غلام شبیر دے مالک درجات بلند فرمائے تو سارے اندے جو متوفیان ہیں اللہ درجات بلند فرمائے مالک تو انہوں ہی سال کربلا و شام دا دوار بناوے اللہ سارے وارث دا ظہور فرمائے مالک ساکوں وارث دی زیارت دے قابل بنائے انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو کوئی ہوندے سر دا ذاکر علم دا ذاکر اساں ہے تو آنیاں دعائیں دے ذاکر تو آنی دعا تو بغیر ساڑے پلے ککھ نہیں تو سانجی میں دعا کیتی ہے تو میں سکدہ ودائم جو قدام میں دو اڈھائی وجہ لاکھان دی وستی مجلس پڑھا ہاں آج وہ ٹائم اللہ کیتے برابر تھی گئے تو آج میں جی میں پڑھنا چاہنا تو اکوں میں سناواں جو حسین حسین ہے کربلا دے میدان اچ میرے امام تلوار اللہ ہاتھ بلند کر کے نو لکھ دو دے کے فرمائے بے کس نہ سمجھو شیر الہی کے لال کو حیدری آج سنیں نا آج سن دے ہوتا حیدری کچھی دیا مجلسان ویرون میں کچھی دیا مجلسان بہت تھوڑے کیونکہ سر ایک گھر سارے ذاکر ہوندن سارے مہمان میں تقریباً پردہ ہر مجلسان لویندہ حاضریاں سوائے محرم دے محرم دی مجلس پوری مجبوراً پڑھنی پہن دیئے آج میں پوری مجلس پڑھوں ہاں ٹائم میں کو وہ مل گئے جیڑا میں ٹائم چاندہ ہیں آج تو کو میں مجلس سنیں گا ساری فوج سامنے تو آج ساری جنس ہو رہے چوڑاں دی ہو رہے میں سڑک نال اپنے چار قاتل دیکھا رستہ بدل سا کائنات دا پہلا بہادر حسین ابن علی میرے امام دا گھوڑا جائے میرے خیام تو بہلا ہے شبیر نے ہر پاس سے نگاہ فرمائیے گھوڑا انہیں والا ہے جن تے قاتلان دا راشہ ہاں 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 جوانیاں مالو زندگیاں حیل علی بسم اللہ بچے بسم اللہ بچے جیونے بسم اللہ بچے جیونے قلب لشکری سنتری شبیر گھوڑے دیواغ روکی نعرہ تکبیر بلند فرمایا اللہ اکبر ایدے وڈے مداح اہلِ بیت دی قبر دے سامنے کھڑ کے کھڑا پڑھ دا کچھی دے پرانے ذاکران کو سننے لے عزادار بیٹھن جوانہ کو سننے لے بیٹھن شیر پڑھ دا انیز دا شیر پڑھ کے توڑے چہرے پڑھ دا دیکھا تو سا کتنا ٹائم تکی ہو جی مجلس سننا چاہندے رہے میں تا پروگرام بڑھا ہی کھنا تو ہلا پروگرام کیا ہے اللہ اکبر انیس نے لکھا ہے اس نعرے دا اثر فوج تے کتنا تھا ہے انہاں لکھا ہے غل تھا کہ برق گرتی ہے ہر زرہ پوش پر
ایک بیکوا دن بھاگو خدا کے قہر کا دریا ہے جوش پارا. ہاں مہربانی بابا جی, مہربانی بابا جی, بچڑے جی ٹائم ساری مرضی دا, مجمع کشیدہ ساری مرضی دا, ساؤنڈ ساری مرضی دا, ساری شائع اج رل گئے. اللہ بھاوے سناؤں تو مجلے دا جملہ میں ہنے بابا جی اے ہنے پڑھدا میں, وقت ہی بہت لمبا ہے نہیں, میں ترائے گھنٹے ممبر تے کھڑا رہا ساں, گھڑیاں دکھائے مجلس پوری تھی وے تو کیویں کریں دیے. میں وہ ذاکر ہی نہ جو مجمع کو بور کراں, بعد والے ذاکر کو مجمع اپنا فریش کر کے دے وے, ایویں لگے جو پہلا ذاکر میں پیا پڑھنا. حمید ابن مسلم میرے امام دا جلال لٹھا ہے, آدھے اے جے ویلے اتنا جلال کیوں ہے؟ بادشاہ نے پریشان وال چہرے تو ہٹا کے حمید دو دے کے فرمینن ہن چھ کڑی وار دکھیندا ہے پہلی مظلوم لڑائی. سبحان اللہ سبحان اللہ. فرمینن تورے نور نظر گھن گئے اکبر عباس لکمر نواہی, میں پترا حیدر صفدر دا میں گتھن خاتون پلائی, بچ حشر دے حشر بپا ہو سی جلا تیغ شبیر چلائی. سلام ہے بھائی, سلام ہے بھائی, سلام ہے. بسم اللہ بچے جی نے ہے علی حمیدہ دے اتنے پی, بسم اللہ اتنے پیاسے زخمی لڑ سکتے ہیں؟ شبیر فرمائے حمید اج میں او جنگ کرے سا تلوار چلا کے بھیا کوئی میں زمانے چوں مکے سا, بھیا دا نام ایویں ختم کرے سا, کہیں زمانے دے کہیں حکمران, ساڑی آخری حجت آنیا تک کہیں امام تو بیعت منگن دی جرات چکی تھی میں بطول دا دودھ کیوں پیتا ہے. اللہ اکبر. اس کے ٹھیک ہے میرے امام فرمانے سعد دا پتر فوج کو خاموش کر, میں انہاں نال ضروری گل نہ کرنی ہے. وہ آخر اتنی بڑی فوج ہے جی میں کیویں چپ کراواں؟ میرے امام فرمانے فوج تے دیے حکمران تو ہیں, جے اپنی فوج تو چپ نہ کرا سکدا تو میں چپ کراواں. اس کے کراؤ کچھ آ لو. میرے امام ہی ہاتھ دراز کیتے پھر میں نے خاموش رک جاؤ, عزت حسین دی قسم ہے جتھا ہاتھ تھا اتھا ہی کھڑ گیا, چیت کدا میں اتھا ہی لوگ گیا. میرے امام فرمین آئے عمر ابن سعد اگر تیری قیامت زندگی میری قیامت زندگی آج دنی تو گھن کے قیامت دنی تھی میں تقریر کریں دراما قیامت تھی ماں پوتر نہیں جایا جڑا زبان ہلاوے میں حسین. بسم اللہ چاچا, بسم اللہ بچے جی ملے تو جا دوائی واسے ویرون میں آج جملہ پڑھن لگ گیا. بسم اللہ جوانی مانے بابا شاہ دعا کرے قبلہ مولا دے تالے دوار بابا احمد اثر علی شاہ صاحب دعا دی مہربانی. میرے امام ساری فوج نو دعوت حق دیتی, شاٹ شاٹ جملے سنا ماں فرمائیں لانتی نہ بنو میرے نانے دی امتی اور جہنم اچ نہ جلو, میرا قاتل جہنمی ہے میں حسین ابن علی ہاں. عمر ابن سعد دو لے کے فرمائیں حسین دعا میں کو زخمی نہ سمجھ توڑے زخمیاں جاگیر جنت دا پروانہ اتھا ہی دے سکدا. عیسیٰ کے بیعت میرے ماں فرمائیں کمینہ میرے صبر کو کمزوری پیا سمجھتے ہیں تو میں دسنا چاہنا صابر ہاں کمزور نہ. اس کے کیویں شبیر فرمائیں وقت میں جنگ کرے سا, وہ آ کے کیویں بادشاہ فرمائیں تو آگ تو تیری مرضی نہیں تو میری. اس کے تیری مرضی کیویں تے میری؟ میرے ماں فرمائیں ایک ایک سپاہی بھیج تا میں حاضر. بھائی غلام باس ساری فوج کو آنکھ میں لوتے حملہ کرن تا میں حاضر, میری مرضی تیا کو تا اے نخیلہ تا اینے میرا ایک لیکا این لیکے تے بنا فوجن یا صفا تو کر ایک دو تین میں کرا نعرہ تکبیر بلند بارہویں میل تک ہیک فوجی لیکا کرا چکرے بھیت آج لکھسا. مہربانی بھائی مہربانی. اس کے بھائی ٹھیک ہے تسا لیکا مارو. شبیر نے ایک لیکا قائم کیتے نخیلہ تک, ہیک نشان اس کی نعرے تھے ایک نشان غلام حسین بھلا آج اگا تے آون ایک پردہ ایک کو جملہ پڑھی میں زیادہ کھنا تو تھوڑا پڑھتا لیکن جیڑا پڑھتا ہو تو کو سنے دا ہاں جو حسین دے ذاکر بزرگ ذاکر ذاکری کی میں کرے دے ہاں
بسم اللہ سے نا بابا جی بسم اللہ بچہ جی نے 12 میل نخیلا تے ایک نشان اٹھا ایک نشان اٹھا اسا ہل دی زیارت کر کے نکلے ہیں 2 سال پہلے کرونا تو پہلے تو میں پوچھے سارے طالب علم مولوی علماء نال قافلے دے ہیں میں کہ بھی کہ کو پتہ ہے امام حسین علیہ السلام دے جنگ دا بننا کہ تاکہ علماء سا کوئی میں دسے بھی جناب ذوالکفل نبی دی مزار ہے کربلا دے سنٹر جو گھن کے ای مزار تک فوج بھج دی ہے یہ حسین مریندہ آیا ہے اللہ اکبر اللہ جوانی ہمارو زندگی ہم حیلری مہربانی بھائی مہربانی بھائی میرے بادشاہ فرمین ہیں اے لیکا ہی نے اتنی فوج دی صف بڑھا تو 1 2 3 کر میں نعرہ تکبیر بلند کرا 12 میل تک ایک فوجی لکھا کرا چا کرے بھیا تاج لکھساں ممبر تے سارے بھرا بیٹھے ہیں وڈے بھرا موجود ہیں محمد نواز کیونکہ انہیں سارے استاد نال زندگی گزاری ہے اصل زندگی گزاری ہے اوہ تے شاگرد گنن تو ڈھیر نال الحمدللہ مارک رنگ لا ہونے لیکن انہاں دی ذاکری پرانی بزرگاں دی محنت تے میری بھی محنت تے میں بھی انہاں دی ذاکری بزرگاں والی باقی امام حسین دے ذاکر جتنے ہیں انہوں نے شاگرد دہرین مالک زیادہ رنگ لاونے بہت بڑے ذاکر ملک دے ہیں لیکن میں اوہ جملہ پیا پڑھ دیا جی میں سارے بزرگ پڑھ دے ہوں دے ہیں انہوں نے صفحہ پیاں بڑھ دی ہیں انہوں نے میرے امام نے میں تلوار کو بے نیام کی تھے میں تلوار کو سامنے کی میں اے اتھے تے فرمین ذوالفقار بولیے جی سردار شبیر فرمیندن میں لڑان تے جڑ گیا تو میرا ساتھ دے سے تلوار دیے مولا میں او حدی چاہیے ہم جلی بھیجا ہا علی چلایا ہا سن 40 ہجری چلی تر گئے ہوں 21 سال ہو گئے میں اپنے مقام تے باندھا 21 سال دے بعد میرا پہلا جہاد پہلا میدان چل دی پہلے امام دے ہتھے رہی ہوں میں آج امام دے ہتھے امام ابن امام نال وعدہ پہ کر دیا میرے قبضہ تے حضرہ کے فوجوں کو اشارہ کرو 12 میل تک تو نے ہر دشمن کو نوک تے نچایا تھا آرشتوں کے وہیا اللہ اکبر حیدری مہربانی بھائی مہربانی بھائی مہربانی حیدری جوانی ہمارے یا علی جوانی ہمارے ویرو دعا کرے آج بشیر ہن میرے امام لکھے مرتجز دو فرمین گھوڑا دا ساتھ تو میرا ساتھ دے سے شبیہ جو بن گئے میں آدھا حیوان دی شبیہ جو بن دیئے کوئی وفا ہے تا شبیہ بن دیئے گھوڑے امام دے قدم اشتا رکھے آدھے تولی دستار امام دی قسم آج تولے بابے دے گھوڑے دی گل سننے آئے مدینہ چو خیبر بڑا جلدی آیا مولا اس فاصلہ طے کرنا آئی اس رستے تے لڑنا نہیں میں فاصلہ ہی طے کرنے نخیلہ تک میں لڑنا ہی ہے لڑنا ہی نہیں ہے تہاڈے باب علی گھوڑے سمائے داد نہ لیتی تا مرتجید نام ہی نہیں امام فرمیندن گھوڑا لڑنا تا میں ہے کیا تو ہی لڑن تے جڑ گئے کچھی علی دو جیوار امام دے قدم گھوڑے سرک ہے ادھے توری دستار امام مدی قسم جلے نخیلہ تے پہنچ بنا ہے تلوار دے مارے ہوئے گی رہے تا میرے سنبھا دے لطارے ہوئے گی رہے اللہ حیدر مہربانی مہربانی مولا جیڑی ہتھے پہ کھڑے ہو توڑے بابے علی دی تلوار ہے میں یہاں توڑے رہوار تو سڑے میرے آدھر کام کرنے تلوار تے میں رل کے مولا اون کو میرا پتہ نہیں میں کو اون دا پتہ نہیں 2 منٹ لے ہو اسا ہیک بینا ڈیفٹیاں بڑھ گئی دوں جنگ دے ڈیفٹیاں ہونی ہیں نا پھر دو سی پاکستان دے درجات بلند میں انہاں لکھا ہے رہوار اکھے تلوار کو سڑ میں چل دا ہاں کوئی چل دی یا میں چرخ تے سب رکھ دا تو بڑھ دلہن موت میں چل دی یا اللہ اکبر اللہ اکبر ہے علی آدھے تو جی بابا ہے علی بسم اللہ دلہن دے موتے ہوتے گھونڈ تلوار آدھے میرے واسطے کیا حکم گھوڑا دے نہیں وقت حجاب اتار کے گھونڈ ہر دشمن دے شنگرل دیا بڑکار کا ہار دی نتی تار زمین یسار اچھل دیا آدھے پن بدلاؤں دے بچ رات گرج ایدل بچ بھا بڑ مل دیا جائیں جاتا جو ماحول دیکھے وہی رنگ دا روپ بدل دیا آدھے کر بچلی ڈیرے ناریاں کو بچ تیل عذاب دے تل دیا دربان کراتے قدر دبن ہر دشمن دا در مل دیا شیر پڑ دا
سمجھا کے پلا تشریح کر کے تاکہ تو انہوں سننے لطف آوے. میں انہوں پڑھ دیا. اے تلوار دی شبیہ زلجنہ تے اے سدھی نہیں. ایک سدھا کھڑا ہو تو ایمیں لکسی ہی دی کمر جھکی ہوئی ہے. کمر تلہ جھک دی ہے جنہ ضعیفی ہوئے مریض ہوئے خون گھٹ بنیے ڈاکٹر لینل خون یا بوتلا گھولے نیچے تلوار دی کمر جھکی ہوئی گھولا دے دی تو خون دی کمی کمر جھکا پی تازہ خون سنبھل دیا. ہائے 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 جوانی مانے ہائے لری سبحان اللہ. آدھے گل گنچے شاہ خبیصہ دے ہائے لری گل گنچے شاہ خبیصہ دے چورتلیاں ہیٹ مسل دیا نب چھوٹے موٹے جھوٹے ڈوٹے ملکل موت دگھل دیا تیری ہنس کبک چکری ہے نا چل چال تو اوچے چل دیا ماتا دلیل حسین دیج بل گھٹی جام عجل دیا. ایک شیر دی مختصر تصویر کرے نا اٹا پسا ملا ہوئے تو ٹائم لگ دے لالا بلوا ملا ہوئے دیر نہیں لگ دی گولا دے سک سک دے چنگا مل پہ نہیں پل چکی لالا جل دیا ہے لری سک سک دے چنگا مل پہلی بل چکی ڈالے دل دیا بل اجدر آسا موسیٰ دا پھر اولی نانگ نگل دیا کر صاف صفے ملعونا دے ہر صف دے پار نکل دیا خیال کرے جرا نام حسین تا دم مارے بد فردے سردے تل دیا حیدری بسم اللہ جوانے والے بسم اللہ کرا بچہ جن حیدری لڑدی جا تے ٹھڈا سا بھر کے آ دے اج مدا عباس ہوندا آ دا ودی عباس میں تو دا جنگ دے دویاں ہن میں لڑنا ہے سارے ٹر گئے ہو شالا بچڑے جیو نے شالا جوانیاں مانے بشیر بھرا بشیر العلامہ کلو صاحب مرحوم فرمیندے ہیں یہ جنگ کیتا نے بھین دی مرضی نال جدا غریب کربلا ٹرن لگائی تے بھین آکھا اس ایک حملہ دکھاویں بھین کو رو کے آدین اوویں لے آکھا نے جدا میں کو عباس دی موت کھا گئی ہے او فرمیندے ہیں فوج تے حملہ کریا فوج بھجیا فرمانے نا بھجو نہیں میرا اکبر والا وے بھجو نہیں میرے عباس دے بار بسم اللہ اللہ مان بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی بچلے جی ونی جوانی مانے سلا وین قبول ہو میں نو کرم لو وین ہن بھڈو نہیں کھڑ کے لڑو میرا ویڑا نہیں ول اٹھا میرا باغ نہیں ول اٹھا. اللہ مجلس پاک دا واسطے کہ جتنے ہیں غریب امیر انہاں کو اتنا رزق دے میں دیا ایک دفعہ کربلا گنو نہیں جدا کربلا ونے دیا اٹھا کھڑا ہے جتا علی کھڑی مقتل گاہ تے قدم ناپ کر کے جدا سا ایو فیصلہ ایو تو بھی راہ مارے ہی تو بھین دے شالا جوانی مانے تھوڑے نہیں ہوئے میں کربلا جو واپس آیا مجھے دل کریں دے تو انہوں حسین دی غربتی تھوڑے جن لگ دی سنا عباس سارے ٹر گئے ہو کوئی تغریب دا جنگ دیکھنا لائیو تو میں صد کے تھی وہاں ایمیں کناتا ہے اندروں بھینی باروں کھڑی ہے جناب فضا اندروں والیا ہولے ہولے پوچھ دی کھڑی اما میرا زخمی بھیرا لڑدا ودے فضا دی لڑدا ودے تے ادی فجر عباس کو چا کھیا جنگ ون کر ہن آپ کو لڑنا نہ پوے سا میں کو شام لو بسم اللہ شالا وین قبول ملے جوانی مانا بسم اللہ بسم اللہ میرا وینن اوے وین سنے نا جی بزرگ پڑھتے ہوتے ہیں اما ڈیتی راوے دیکھا زخمی کیویں لڑدا ہے جڑا حملہ مقابلہ فضا اندر راوے دا بی بی بھرا وقت حملے دی تیاری پیا کریں دائی وقت حملہ ختم کریں گا بی بی حملہ مقا کے وقت حملے دی تیاری پیا کریں دے ستواں حملہ آئی یا یارواں حملہ آخری حملہ آئی جدا فضا خیمے آئیے منہ دا ماتم آئی آلیا پوچھے اما خیر تا ہے فضا رونی ہے رو کے آدیے ودایا خازی لطلہ مسافر کر بلدہ ودایا خازی لطلہ دا مسافر کر بلدہ ودا تلیاں تیک کے بلدہ مسافر
بسم اللہ جی میرا ویر جی جوانی مر جی میرا ویر اور بدایا ہاتھ نہیں جوڑے میں نو کالا بدایا کھاجی لطل مسافر کا بلدا ود تلیا ٹیک کے بالا مسافر کا جی بابا یہ تہاڈا دل نہ نکھیں دے پردے آئے گھوڑے گوڈی لائی تے لتھا گوڈی لائی تے ہس استاد ہونی میں پڑھتے ہیں جو لہیں دے ویلے نس لائی کجا لائیے جدا پتہ لگے جین برباد ہو گئی ہے پچھلے قدم تے آئے گوڈی لائیے حسین دے منہ دو دے دے ول پاسا لا کے حسین دو دے دے سیدہ دے گوڈی لینے میرو دے دے کیوں ہے اے دے میں کوئی میں لگ دے تیری ماں جاؤ چاہی کھڑی ہے میں کو آدھی کریے خیال کرے میرے بچڑے کو آرام نال آدھے میں بجدا وینا ہے میری دیر آ چڑا خیمے لے ونا سیدہ دے جلدی خیمے والا میرے حرام میرے بھیلا میرے دھیا انتظار پیا کر دیے ایک ایک نو آکھے سخمی پیا دانے جدا پانی پیوائے میں کویا دے کرے جدا پانی پیوائے میں کویا بسم اللہ جدا پانی پیوائے میں کوئی بشیر اور پرانے بھائی پڑھوں گا جی ملا جی بابا انو گھوڑا ٹرے شبیر فرمائے میں غریب ہاں تو سہے کی دیا ہوں غریب سلے جنی نالائن آباد جڑے دا کتھائیں دل لکھے میں نسین دینا آتے معاف کرائے کنوں تیر کنوں پتھر کنوں نیلا پھرا نہ دے پھرا بیٹھے ہو شلم مان نہ ٹوٹنے اوکھے ویلے پھرا یاد آنے ایک کمینے ترائے پھلا تیر مارے حسین نو کیلا پھرا یاد آئے انہیں پر دیال بزرگ ہر پاس مدد گا ردو نظر کرے دا غازی دے نام سیدہ حق اللہ مرے دا پڑھا یا چھوڑے ماں سارے حکم نے دیو بیل پڑھا دعا منجی کرو سات پوتلو نہیں تو دھی ہوئی دھی دا پتہ لگ دے جنہ پیو تے اوکھا ویلا ہوئے بیٹھی ہے باپے دے زانوں تے شالا شمیر دی نسل بکے جدہ کتا میرے امام دے کول آئے نا میرا امام آدھا بیٹھا جید جاہ ملی سمپوں میں جی میں لہاونی لہاونے میں اللہ گواہے پیو دے قاتل کو آدھا نیتے جھولی چھوڑی ہے بٹی تا بھائے گئی ہے لیکن ایک ہاتھ بل کے آدھی ہے میں نے کھری بلنایا نے بطول زادی ہاں ہائے ہائے تم آجے ماں شہر چند قدمات گئی ہے کمینے پہلی پیاد بھی کیتی ہے ہی میں آئی ہے جی میں جھک دو پانی آدھے ہی کمینے ظلم کیتا ہے بی بی خواب کے بہ گئی ہے ہاتھ بل کے آدھی ہے تینی ودھی کوئی ہوں